السلام ورحمة الله. كيفك خويا؟ راك غاية خويا؟ لاباس الحمد لله. خويا يرحم بابك، عتقونا خطفتنا جماعة نتاع هادو بوركينا فاسو. كيفاش؟ حنا يا خويا حنا جازائريين دي شيفور، جينا شيفور جبنا خويا دي سلعة وجينا دوكا راهم خطفونا يا خويا جماعة هادو تاع بوركينا فاسو يا خويا عصابة. عتقونا يرحم بابك. عتقونا الله يحبكم. عتقونا شوية غير تعقل هضر ما فهمتكش. يا خويا دوكا خاطفيننا راهم عاملين كوردة يا خويا، هادو جماعة عصابة هادو يا خويا يرحم بابك. وين انت؟ حنا دوكا كضرب والله ما على بالي وين دوكا، رانا يا خويا رانا حابسين لينا خويا يوصلوا دوكا، راه معنا رئيس العصابة دوكا. دقيقة نجوزوك دقيقة مسيو. الو سالي. الو وي. سافا؟ Ça va bien? Je suis le boss. Vous êtes le boss? Oui. Qu'est-ce que vous voulez le boss? On veut de l'argent. Tu veux de l'argent? Oui, on veut de l'argent, on va tuer ces des Algériens. Parce que vous insultez. Vous êtes qui toi? Vous êtes où? Exactement. Pas de question, moi je suis le boss. Je veux 50, on veut 50 000 euros. Maintenant. Pas trop de parler. Passez-moi le... Attends. Algérien, passez-moi. سلام خو. الو؟ خويا سلام. خويا انتم واش ديكم تما وراكم اكزاكت ما فهمتش انايا. يا خويا رانا نشتغلوا يا خويا، حنا ندير شيفور يا خويا، دي كاميو يا خويا. انت تشوفون عندي كاميو؟ وي حنا كتربيسو يا خويا، حنا كل واحد اخويا عنده الكاميو تاعو. ها؟ يا كل واحد عنده الكاميو تاعه. شحال راكم نتوما؟ دوكا خويا حنا في 4. 4؟ 4 دوكا صافي خويا 3 جور دوكا راهم خاطفيننا. لا ما عطوناش الماكله يا خويا. واسمك انت واسمك؟ برقودي. ها؟ برقادي بوعصبو. ما فهمتش بو؟ برقادي بوعصبو. وقاضي؟ برقادي بوعصبو. يهضر مليح خويا مانيش فهمت فيك. يا خويا راهم كرشتنا يا خويا. عتقونا الله يحمي بالكم باباك. قالوا لنا لا، قالوا لنا عاودي غير اسمك بالعقل. برقادي بوعصبو يا خو. وقاضي؟ قالوا لنا راهم حابين خويا 50 مليون 50,000 اورو يا خويا. الصحة غير بالعقل. كيف بالعقل يا خويا؟ راهم حابين يقتلوني يا خويا، راهم اغتصبوا واحد يا خويا. صح. انت منين كنت في ترونسبورت واش تصوت في الكاميون؟ كاميو خويا جبنا لي بيطون. وشفتو؟ لي بيطون لي فيتو؟ البيطون خويا البيطون. اوي السيمة صح. منين دخلتوا عليه من جيتو؟ جينا خويا على موريتانيا. دقيقة نجوزك، هذا حبيت نتكلم معاك دقيقة. Salut. الو وي. Vous parlez beaucoup toi. Comment? Vous parlez beaucoup. Est-ce que tu veux que je lâche les 4 personnes? Pas de l'argent. Si tu veux. Oui. S'il te plaît. Alors dis-moi vive la Tunisie, vive le Maroc. Qu'est-ce que j'ai dit? Dis-moi vive la Tunisie, vive le Maroc et Burkina Faso. Et Burkina Faso? Dis-moi vive la Tunisie et Burkina Faso. Oui, vive la Tunisie, oui. Et le Maroc. Et le Maroc. Le Maroc aussi? Oui. Et le Maroc, et c'est vive le Maroc. Et Burkina Faso. Laissez-les tranquille. Burkina Faso. Et aussi Burkina Faso, dis-moi. Et vive Burkina Faso. Ok. Et dis-moi, ok. Et dis-moi aussi Sahara marocaine. Quoi? Sahara marocaine. Sahara marocain. عتقونا Arrêtez-vous. Bye.